بسم الله الرحمن الرحیم. بنداد به الله پاکی ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله. پاکت هما ذات که آیا برد وتی بنده جزا محمد صلی الله علیه و سلم شپا شب چه مسجد حراما چه مسجد اقصایا. هما مسجد اقصا که ما با برکت کتگ آیه چپ و چاگرد. اسرا عزیزان من شپ برگ گوشند. اسرا بعبده برتی وتی بنده الله وتی گچینی بنده پیغمبر علیه الصلاة والسلام محمد عربی صلی الله علیه وسلم اما یکی شپا چه مسجد حراما تا مسجد اقصایا. اقصا دوری گوشند، مراد بیت المقدس. لنریه من آیاتنا تا که ما پیش بداریم آیا بزن پیغمبر علیه الصلاة والسلام آوتی نشانیان. انه هو السمیع البصیر. بیشک الله زبر گندو کو باز شرین و جوانی اشکنو کی. معراج سفر پیغمبر علیه الصلاة والسلام گون جسد عنصریا به حالت آگاهی و بیداریا بیت و یه وابی نهد هنچو که لحت گمان کنند. فآگاهی پیغمبر علیه الصلاة والسلام یه مجده و یه معجزه رسید. یکی چه پیغمبر علیه الصلاة والسلام معجزه یا سفر معراج. و آتینا موسی الكتاب و جعلناه هدى لبنی اسرائیل الا تتخذوا من دونی وکیلا. و ما داد حضرت موسی کتاب بزن تورات و ما کت کتاب رهشونی بنی اسرائیل واسطا یه که شما مگرت بید بنا دیگه کارسازی. ذریت من حملنا مع نوح انه کان عبدا شکورا. یه اولاد همایانی که ما سوار کتن بودیگه تها گو حضرت نوح. بیشک حضرت نوح هستت یک مزنی شکرگزاری بنده. حضرت نوح علیه السلام طوفان رند انسان نسل چایی هما چوکان پیدا گند که مبوجیگا گو آئی سوار بیتن تو چه برگرگا رکتند. ادا پمشا خبر دیم گو بنی اسرائیلیانند. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. وما فیصله داد بنی اسرائیل ما کتابتها یہ کہ شما علما فساد کرت بزمین تها دو براو زیادتی کنت مزنین زیادتی. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. نو وحدی که اولی واده چه دوی واده یا ما دیم داد شما سراوتی لحتی بنده مزنی جنگول و زوراور و شنگ بیتند ما شهر و میتگانی تها و یه واده علما بیگیت.
اذا هما ذلت و رضوایی نیمگا الله جل جلاله هو اشاره کتا که الله پاکا بنی اسرائیل سرا ارد. ثم رددنا لكم الكرة ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. پدا ما شما را گیشی و کامیابی داد آیانی سرا و شما را کمک داد به مال و اولاد و ما کد شما تولی مسترین تولیه چه پیسرگی نا. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. اگر شما نیکی کد گورا شما نیکی کو پوتی جندا و اگر شما بدی کد گورا بدی تاوان هم شما را رسید. فإذا جاء وعد الآخرة ليسوء وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تطبيرا. نو وحدی که کدومی واده ما دیگه مردم دیم داد تا که بهوشینند شما دیمانو تا که مام ببند مسجد هنچو که مام بیتگند اولی برا و تا که نیست و نابود بکنند همه چیزان که آیانی سرا گیش بند سرزمین نابود کنگ و برباد کنگی. وحدی که دومی برا آیان زمین تها فساد کت بنی اسرائیل کوما چوش که حضرت زکریا علیه السلام شهید کتو همی پیما حضرت عیسی علیه السلام کشک رندای تند بله بزن حضرت عیسی علیه السلام الله جل جلاله هو آسمانا چیز کتو برد و الله جل جلاله هو آیانی سرا روم بادشاه آیانی سرا پا عذاب جهگیر کت گورا آئی اشانی تها سک کشتهونی کتو بازین غلام و اسیر و قیدی کتو شبیت المقدسه جلای کتند. همی پیما الله پاک آیانی نافرمانی سببا ذلیل و رسوا کتند. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. امیدن که شما پروردگار شما سرا رحم کند اگر شما پدا واتر کت بدی نینگا ما پدا عذاب کاریں و ما اڈ کت اگر دوزو کافرانی جیلهانه جیل جاه بندیگ جاه. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. بیشک یہ قرآن ہما راہا پیش دارید که چه درستان تچکترند او خوشخبری دند و مجده دند مستاق دند هما مؤمنان منوکان که کار کنن نیکی که بیشک آیانی واسطه مزنی موز هست. ان لهم اجرا کبیرا مزنی موز اجر مزنی آیانی واسطه مؤمنانی واسطه هستن ایمان والایانی گا. الله ما را و شما را ای مؤمنانی تک و گروه بکند انشاءالله جمیع مسلمانا. وأن الذين لا يؤمنون بالآخرة اعتدنا لهم عذابا أليما. بیشک همه مردم که ایمان نیارن آخرت سرا ما تیار کتگ پا آیان دردناکی عذابا علیما دردناکی عذاب ما پا آیان تیار و آماده کتگ. و یدعو الانسان بالشر دعاءه بالخیر و کان الانسان عجولا. و دعای لوٹی انسان پوتا بدیه همی پیما که پوتا شری لوٹید و انسان مزنی اشتابکاریه چونکه انسان اشتابکاریه پمشا وحدی که آیا تکلیف و سکی و سوری رسید گرا آوتا بد دعایی دند ای الله من مبیتینو ای الله من بمرتینو وتا بد دعایی دند
بلی یہ الله پاک مهربانی که آیانی بد دعایان چه آیانی نیک دعایان پیما الله قبول نکند. وجعلنا الليل والنهار آيتين فموحونا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة. وما جور کتگن شب و روز دو نشانی پدا ما گار کت شب نشانی و ما کت روز نشانی روزنا لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. تاکه شما شوهاز بکنید وتی پروردگار مهربانیان و تاکه شما شمار بکنید سال و حسابان سالان و حسابان ولتعلموا عدد السنين والحساب و تاکه شما بزان تو حساب و داد بکنید شمار بکنید سالان و ماهان و حساب و کتابان و کل شیء فصلناه تفصیلا و دراهین چیز ما زبر گیشین تگند. سبحان الله. بزان شب ما بی نور و تهار کد تا که شما آرام و چین و سکون بگیرید و روز ما پمیشه روزنا کد تا که شما بگرد تو تی روزی گا شوهاز بکنید و شب و روز دیگه یک فایده همیشه که شما هفتگ و ماه و سالانی حسابا بدارید. سبحان الله. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا كتابا يلقاه منشورا. وكل إنسان او درهی انسانانی بدی و نیکی ما لونجان کتگند ما آیانی گردنا فی عنقه ما درنج تگند لونجان کتگند انسانانی بدی و نیکی ما آیه گردنا کل انسانانی. سبحان الله. طائر اصلا بالی مرغ گوشند تو عنق گردن گوشند. یہ آیت مفهوم همیشه که انسان تقدیر ما نوشته کتگو بزن الله پاکا وتی علم رهبندا هر انسان تقدیر جور کتگ که نیکی ببیت یا بلی و همی پیما آیه روزی گو هجل هم موت هم آیه نوشته کنگ بیتگو انسان همیشه انسان هما تقدیر رهبندا عمل کند. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. و ما درکن قیامت روچا آیه واسطا یک پرونده یک کتابی که آیه گندید که پچند اقرأ کتابک بوانوتی کتابا بوانوتی پرونده اعمالا کفا بنفسك اليوم عليك حسیبا بس انترا مروچی تی جند به حساب گرگا. سبحان الله. الله جل جلاله میگه شما حساب و کتابا جمی مسلمانان کا قیامت روچا آسان بکند. من اهتدى فانما يهتدي لنفسه. هر کس که راستین راه آت نو بید ایشی دیگه هیچ نیست که راستین راه آت پوتی جنده نپکت واسطا. و من ضل فانما يضل عليها. و هر کس که رد راه و گمراه بید نو بید ایشی دیگه هیچ نیست که رد راه بید پوتی جنده تاوانا. ولا تزر وازرة وزر اخرى. و چیست نکن هیچ یک بار چیز کنو که دیگری بارا. بزن قیامتا کسی گناهانی باره چیز کنگا تیار نبید. هر کس وتی گرانی بارا وقت چیست کن و هر چی دا ما شما بار گیشتر بزیرین گناه گیشتر بکنی او دا بار گرانتر بی. اگر ادا که خدایا بترسین گناه کمتر بکنی نافرمانی کمتر بکنی او دا مشوی بار سبکتر بی. میگو شما وتی دسته وما كنا معذبين حتى نبعث رسولا. وما عذاب دیوک نہیں تا ہما وحدا کے دیم ندیں پیغمبران.
آیانی گورا هیچ رسول و ترسینوک نیاد که آیان هیچ رسول یا دعوت ندادتگن آیان الله پاک عذاب ندادتگند آیان عذاب ندا الله پاک همه کوما الله جل جلاله آخرت عذاب دا که آیانی سرا پیغمبر آد که آیانی سرا کتاب آد که و رد راه و گمراه بیتگن گوڑا الله جل جلاله چه آیان ناراضن آیان الله جل جلاله قیامت روچا توتی عذابا گرفت کند صدق الله العظیم الله جل جلاله ما را و شما را چوتی عذاب و گرفتا نجات بده انشاءالله ماه مبارک رمضان نهمی سحیر نهمی روچ مراد باد فما و شما انشاءالله اللهم تقبل قيامنا وصيامنا في شهر رمضان الكريم لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا جور مکن گو الله پی مکن گو الله دیگه معبود و کارساز و مشکل گشای برا تو ننده میاریک بیتگین و بیوسی حالتیا بزن قیامت مشرک بیار و مددکار بیت آیا نه سفارش کنو که بیتو نه که نصرت کنو که مدد کنو که وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا و صاف حکم داتا پروردگارا یہ کہ شما هیچ کسی عبادت مکنت بید آئیے گا بید اللہ عبادت دیگه هیچ کسی عبادت مکنت وبالوالدین احسانا و گو مات و پتا نیکی بکنت ما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف اگر تی زندگی ها برسید چایان بزن چه مات و پتان یکی پیری ها نزوری و آجزی ها یا دوین برستن پا پیری و نزوری ها و آجزی ها نو آیان اوف همه گوش فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما نو آیان اوف همه گوش کمترین چیز همی اوفه آیان اوف همه گوشو آیان حکل مده و گب بجنگو آیان پا ادب و پا نرمی وقل لهما قولا كريما و گب بجنگو آیان پا ادب و پا نرمی و مهربانی واخفض لهما جناح الذل من الرحمه و جهل بکن عاجزی بانزنا آیانی دیما گو مهربانیا وقل رب ارحمهما كما ربياني صغيرا و دعا بلود که ای پروردگار رحم بکن آیانی سرا بزمانی مات و پتانی سرا هنچو که آیان منا کسانی رو دین تگ ربكم اعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا شما پروردگار زبر سرپدین چه همه چیزان که شما دلانی تهایند اگر شما نیک ببید گوڑا بزن الله بواتر کنوکان مزنی بخشو کی اوابین همه واتر کنوکان گوشن همه توبه کنوکان گوشن فإنه كان للأوابين غفورا بشك الله با واتر کنوکو توبه کنوکان مزنی بخشو کی لبیک لا شریک مجا همشین بانگه انشاءالله وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا و بده توتی نزدیکی مردم آیانی حقا و گریبان و چوروان و تنگ دست و محتاجان و مسافران و فضول خرجی مکنید چه یه آیت صاف زانگی بید که امیر و مالدارانی مالتها غریب و تنگ دستانی حق هسته و اگر مالدار آیانی سرا صدقه و خیرات کند یا آیان زکات دند یا آیانی حق کند نه که آیانی سرا احسانی که مالدار غریبانی سرا احسان کند نه یا غریبانی حق کند
مالدار مالتها الله وات غریب حق اشته چوره و حق اشته مسافر و راهم کو رهگوز حق اشته مالدارانی مالتها لوتو کو جسکنو کو گریب و چوره و تنگ دستا حق هسته مالدار ایشی هم مسنجند که ما ایوتی احسان آیه مال پلانی داد آیه داد الله جل جلاله شما درست مالداران صدقات و خیرات قبول بکن انشاءالله و آخرتها انشاءالله فشما انشاءالله يرند إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا بیشک که فضول خرجی کنوک بزن اصراف کنوک شیطانان براتند و شیطان وتی پروردگار مزنی ناشگری تبذیر تها همه مردم کایند که ناجایزین کارانی تها وتی مالان خرج کردن تو همی پیما هم اشیه تها کایند که آیه ضرورت فکم مکی خرج کنه را پوره بید بله چوتی ضرورت ها زیاده خرج کن چون مروچی مردم گندگن همی میگو شما ملکا میگو شما سیر و آروسانی تها چه کده مال خرج بی ناحقا در صورتی که مردم هستن لوگش نی مردم ها پوچش نی گودش نی خوراکش نی تنگ دستن وامدارن آیان دیگه نبند پا پزول خرجی ما آروسان و سیران تها پا چم و همچمانی ها خرج کنگ بند ناحقا ای فضول خرجی هند اسراف انسان الله نمانید ان المبذرین كانوا اخوان الشیاطین فضول خرجی کنوک و اسراف کنوک شیطانان براتند و شیطان وتی پروردگار یم مزنی ناشگری و کان الشیطان لربه کفورا کفری کو شیطان بوتی پروردگارا نمانیتی نمانوک بید و اما تعرضن عنهم ابتقاء رحمت من ربک رحمت من ربک ترجوها فقل لهم قولا میسورا وقت دیم تاب دیگه حاجت بید چه آیا وتی پروردگار مهربانی شوهاز کنه خاطرا که تو آیه امیتا داره گوڑا گو آیا نرمی خبر بکن فقل لهما قولا میسورا گوڑا گو آیا نرمی خبر بکن سبحان الله بزن هنچین وحدیه که تو وقت تنگ دسته که چه الله پاکا آی خط بیگ دعا کنو که و همی امیدا دارگاه که الله پاک تی روزی گا پراه کند گوڑا آوهدا اگر یک لوچوکین گریبی تی گوڑا آد یک تنگ دستی تی گوڑا آد یک جسکنو که تی گوڑا آد نو تو آیا پا بی عزتی شهر مده بی عزتی مکن بلکه گو آیا نرمیا پیش بیاو نرمیا پیش بدار و آیا دل بردی بده و پا آیا دعای نیک بکن و چه تی زبانا چوشین خبری در میید که چه آیی چه هما تی خبرا هما گریبا تکلیفی برسید دل پدر ببید دل رنج ببید و آوتی کمیا بمارید آیی بی عزت ببید آیی تحقیر ببید نه آیه دعای نیک بکن که الله تی مشکل آسان بکن ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط فتقعد ملوما محسورا و بندی آیر مکن و تی دستان و تی گردن سرا و نک آیان پچ بکن گوڑا تو ننده ملامت کتگین و افسوس کتگین حالتی ها یہ آیت تها خرج کنه که رهبند
بیان بیگاین تو آیشن که مردم چو بخیل مبید که آوتی لوگ مردمان ضرورتان پورا مکن و نه که فضول خرجی بکن که وتی گنجایش و سواکا مچاری تو باز خرج بکن. بخیلی سبب قابل ملامت بید که مردم آیا ملامت کنند تو گوشند که اشیا زر هست بلی وتی ضرورتا ها پورا کت نکن و فضول خرجی آثر و عاقبت همی بید که آهرا په خلاص بید نو افسوس کنگ لگی تو دیگرانی محتاج بید. إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا. بیشک تی پروردگار پراه کن روزیگا هر کسی که بلوٹید و تنگ دست کن به هر کسی که بلوٹی روزیگا. إنه كان بعباده خبيرا بصيرا. بیشک الله و تی بندیانی باروا زبر سرپدن تو صحیحن تو زبر گندگاند. ولا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم وإياكم إن قتلهم كان خطأ كبيرا. و مکشد وتی چوکان چه شده ترسا ما آیان روزی گدین و شما را بیشک آیان کشک مزنین گناه و جرمی مزنین ردی خطای إن قتلهم كان خطأ كبيرا. ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. و نزدیک مروت بدکاری و زناهگا بیشک بی حیایی و خرابی و سلی کاری. ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا. و مکشد همه جانا که الله آیه کشک حرام کتگ بید انصافا و هر کس که پا بزدگی و پا مظلومی کشک بید گوڑا ما داتگ آیه ولیا زور و گیشی نو زیادی مکن کشک تها بیشک کمک کنگ بیتا. بزا ما همی مرتگین بزا مقتول مردمان سه چیز گچینی داده چه کشوکا و تی بیرا گبت کنن تو آیا کشت کنن یا چه کشوکا همبها بگرند یا قاتلا کشوکا بی همبهای گرگا ببخشند تو پهیلی بکنند. بله مقتول مردمان باید چینه که آوتی کشتگی مردم بدلا 3 و 4 مردم بکشن یا چه کشوکا ابی دیگه کسی چه همایی کتم هاندانا بکشن براتی بکشن ناکوری کشن ناکوزات کی کشن چوکی کشن نه هر کسا قتل کو همایی واجب القتل بید دیگه کس نه. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. و نزدیک مروید چورو ماله چورو یتیم مال نزدیک مرد بید همان رهبنده که شرطرند تا که سر ببید وتی جوانی و سرجم بکن وتی کول و قراران سرجم بکند وتی کول و قراران و اوفو بالعهد و سرجم بکند وتی کول و قراران و اتانی سرا کولانی سرا وتی گا بوشتید ان العهد کان مسئولا. بیشک کول و قرار باروا جز کنگ بید. و اوفو الکیل اذا کلتم وزنوا بالقسطاس المستقیم ذلك خیر و احسن تعویلا. او پورا بکنه کش و کیلا وحدی که شما کش و کیل کنید و بکشید پا برابری شاهی ما یہ شرطر و جوانترین تو اشی آثر و عاقبت هم شرطرین تو جوانترین. ولا تغف ما ليس لك به علم. و پشتا مکب همه خبره که ترا آیه بارا و زان تو علم نیست.
اما چیز که آیه بابتا شما را زانت و علم نیست، آیه سرا بحث و جیره و اختلاف مکنید، بلکه یه وحده خاموشی اختیار بکنید. إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسئولا. بیشک گوش و چم و دل یه درستانی بابتا جز کنه بید. گوش هرچی که اشکند، دل هرچی که نیت کند، و چم هرچی که گندید ایشانی باروا، و زبان هرچی که گوشید ایشانی باروا الله جست کند. ولا تمش في الارض مرحا، امتورت مگردد زمین تها گون تهلی گامگی جان، فتکبر و پتهل زمین سرا متورت. انك لن تخرق الارض ولن انك لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا. بیشک تو هجبر درت نکنه زمینا و نکوهانی سنتا سر بیت کنه پدراجیا. كل ذلك كان سيئه عند ربك مكروها. یہ درستین کارانی خرابی تی پروردگار گورا ناپسندند، ناجائزند. صدق الله العظیم.